هاي ولفنا نبداو الفلوغات في الزناقي. دو توت مانيير مرحبا بكم في نوفيل فيديو، مرحبا بكم عندي، مرحبا بكم في بيناتنا. You show me. Aujourd'hui on est le le 29 ماشي le 28. Ouais le 28 samedi le 28 novembre. واو الضو خرج من الإيمان. Le 28 novembre. Et aujourd'hui c'est un jour très spécial parce que كيما كتعرفوا انا je suis très sentimentale. اول حاجه نمشيو نشوفوا جاتنا شي حاجه في البواط aux lettres. Mais comment vous pouvez savoir, je suis quelqu'un de très sentimental, et puisque je pars de Rouen, I need something that's gonna remind me of what I lived here. Du coup شنو عشت هنايا شنو درت وداكشي et هاد المره j'ai décidé de me faire un piercing comme ça غنبقى عاقله على انه واخا هذا le piercing اللي درت في Rouen et je vais me faire un conche. Voilà, du coup j'ai pris rendez-vous à 15h, هادي 14h30 et غادي نمشيو باش ندير le piercing. Je suis très stressée mais excitée, donc voilà. نمشيو دابا فاتن مي غتصورني وانا كنتعذب. لا ولده دابا اينا ديبلاسمون درتي ما بقيتش هذا ابروندر ليغ فين هو. وصافي ولي شحال عوره. يلا جو vous reprends tout à l'heure. So tell me who's gonna love you like I do? Who's gonna touch you like I do? Who's gonna love you like I do tonight, tonight? Who's gonna love you like I do? Who's gonna touch you like I do? Who's gonna love you like I do tonight? Bila so stress. Stressed. Oh, ça va durer une demi-seconde, je viens de percer les tétons. Donc la prothèse, donc le bijou que tu auras de base, ce sera une barre. Pourquoi? Parce que pour la cicatrisation, c'est beaucoup mieux qu'un anneau. D'accord. Tu auras 6 à 8 semaines de cicatrisation en théorie, c'est-à-dire que parfois c'est plus court, parfois c'est plus long. Dans tous les cas, moi je vais t'expliquer à partir de quel moment tu sauras que ton trou est cicatrisé. واش نصور ولا give me your hand. يلا كوراج. ماشي كوراج. On va le mettre un tout petit peu plus haut que où tu m'as montré, d'accord? Parce que ton oreille elle est moins épaisse à l'endroit où moi je le vois qu'à cet endroit-là. Du coup, ça sera moins douloureux pour toi et ce sera plus facile pour la cicatrisation. D'accord? Je te montre de toute manière, je te fais le point, je laisse sécher, j'ouvre ma table et ensuite je te montre à l'endroit où je le vois bien. Ça va vraiment durer une demi-seconde, promis. Qui va autour. Ouais, ça marche. De toute façon, dans cet esprit-là, ça te plaît après, ouais. Ouais, carrément. Ouais. Vas-y, je te recontacte. Et tu me dis. Ça va? Oui. Je m'attendais à pire. Tu t'attendais à pire? Bon, bah, c'est cool. Bah en fait c'est ma philosophie, je m'attends toujours au pire. Comme ça, si c'est le pire, bah ça va, je m'y attendais. Et si c'est pas le cas, bah c'est pas le cas. Et bah tant mieux. Oui. C'est ma santé. Je nettoie et je te montre. C'est bien. C'est bien.
Oui, trop beau. Donc la barre est longue pour la C'est bon cicatrisation. Ça fait pas mal. Toi, Ça fait pas mal. non, je t'explique. Ah, il a même arrêté. Ouais, et ça fait. Ah, bon. Voilà, Mamzelle. Ah, j'adore. Devant les chantiers, j'ai des photos. J'aime bien. J'adore. Regardez comment c'est beau. J'ai le petit parc, genre cute. Regardez. Trop mignon. Genre très printemps, très printemps, c'est pas carrière. Très automne. Et قصنا كنتصوروا فاطمه كتبانش باسكو elle a qu'en 3 jours. Mais on a pris quelques petites photos. Oui, mais مازال ما هضرلكمش لا بس ندوركم rapidement. Mazel, j'ai pas eu un petit moment pour vous parler un petit peu là le piercing by the way. Et qu'est-ce que je vais faire? Je vais gâter la perceuse, donc j'ai tous les détails d'Atunid. Une fois que je rentre à la maison, je fais ça. Et ça fait longtemps que j'ai pas posté genre sur Instagram et je voulais prendre une petite photo. Donc voilà, j'ai venu rapidement pour prendre des photos. On était en train de prendre des photos, sinon et ça fait. On a pris quelques courses. Les خاصنا نجلسوا هاد لا سيمين بقات لنا غير سيمانه هنايا دونك دي بيتيت كورس رابيدمون شويه ديال بات شويه ديال هذا شويه ديال هذا شويه ديال هذا juste pour passer هاد لا سيمين pour manger. Sinon j'ai déjà pris mon billet ديال التران pour ايش pour Paris. Voilà انا تندخل نشرح لكم exactement parce que قلت لكم merci شكرا parce que قلت لكم بلي كان عندي un problème d'horaire mais j'ai réglé le problème تندخل للدار ونexplique لكم de A à Z. وصافي دابا نمشيو نكملوا لي فوتو et je vous reprends une fois à la maison. دخلنا للدار شوفوا الكاسكيت براتني. شو الوغ هذا هو لو بتي بيرسينغ. فوالا والو جي ادوري. حطيت نوريه حتى في الكاميرا باش نشرح لهم اكزاكتومون. الوغ غنحطكم هنايا. لا هنا ما كاينش تتسالي فاتي نتسناو. الوغ انا والدبره ديالي جيت نشرح لكم. ما عرفتش قلتها في الاول ديال لا فيديو ولا لا مي انا جو سوي كيلكان اللي خاصو ديما دي سوفونير ولا دي تروك اللي غيردوه سنتيمونتال بارابور ا كيك شوز باسكو انا اصلا جي اون ميموار بوري كنسى بزاف الحوايج. دوكو خاصني شي حاجه كونكريت اللي نفكر بها راسي اون بيريود دو ما في ولا شي لعيبه بحال هكا. دونك جو سوي تري سنتيمونتال جو سوي تري سنتيمونتال مع تو سكي دي بتي سوفونير. دونك فاش سقت الخبر راسي اني سي بون ما نبقاش في روان جي ديسيدي انني خاصني نلقى ان تروك اللي كي فا ريبريزونتي اون فا دير هذيك لي 2 ans اللي دوزت في روان ولا كي فا ريبريزونتي داكشي اللي دزت فيه في روان ولا ليكسبيريونس ان جينيرال ولا سكو روان ما في زعما فيفر ولا سانتير. بقيت كنفكر بحال هكا كيسكو جو فير كاين بزاف الناس اللي كيشريو دي بياس ديال جونغ دي اكسسوار ولا شي حاجه بحال هكا. انا جو شي حاجه اللي ما تلفليش ما تمشي لتا بلاصه يعني ان اكسسوار جو كومبرون مي يمكن يتلف ويمكن بزاف الحوايج. دوكو جو ان تروك sur moi فيا et tout simplement j'ai décidé de me faire un piercing. Étant indécise que je suis, je vous ai même fait une story هادي واحد الشهر ولا شهرين كاع جو لا نديرها لكم هنايا où j'ai demandé qu'est-ce que vous préférez faire un piercing ديال الودن باسكو ما بغيتش نزعم ندير un autre piercing soit في كرشي soit في بلاصه اخرى. Je voulais un truc flouden. Déjà que هادي واحد العام ولا عامين وانا je suis au taquet avec tout ce qui est boucle d'oreille, tout ce qui est fantaisie flouden, tout ce qui est ear parties, mais ça c'est une tendance اللي خرجت. Et depuis comment je dirais, j'adore vraiment الودن تكون عامره وحيدايطو. J'ai même fait فاش هبطت للمغرب الا كنتو عاقلين اي كنت غادي كانت اول هبطه فاتين كانت اول هبطه ديالي للمغرب ولا كانت الهبطه ديالي الخطبه ان فيت. لا الخطبه ديالك في الخطبه فوالا دونك ملي بغيت نهبط في الخطبه جي ديسيدي انني نتقب التقبه الثالثه في ودني اي ديت معايا صحاباتي كاملين باش هما يتقبوا ودنيهم باسكو friends that pierce their earrings together stay together. فوالا هذا ما عمرها كاينه ولكن نص لكم خرجتو انا اي بيسكو تحت فيهم ما غيزعموا بيسكو سي مون اكسبيريونس هاد المره. جو فولي فير ان اوتر بيرسينغ اي جو مي سوي فيت لو كونش. ان فيت هذا هو لو كونش نزوم لكم نوريكم. ان فيت سي لو كونش سي لو بيرسينغ اللي كيكون هنايا ما عرفتش واش كيبان لكم جوغ اصبر نزوم لكم. فوالا هذا هو لو كونش. الوغ سي لو بيرسينغ كيكون هنا مازال ودني حمراء بزاف مي سي هذا لو بيرسينغ اللي كيكون هنا. ان فيت كيس كون بو فير افيك سي كو سوا ميتر اون بار لا سي بون ouais سوا mettre une barre بحال اللي دابا درت لي لا بيرسوز ou bien mettre un anneau اللي غيدور بحال هكا ou bien juste avoir un petit strass هنايا. et moi j'ai adoré نعاودو نرجعو بلاصتنا
Et moi j'ai adoré le concept un piercing qui est versatile et déjà les piercings Camille ils sont versatiles à hasab comment vous allez les styler, mais dit quelques mois voire quelques années je mets avec les cuffs بحال هذا اللي دايره انا هنايا. En fait هذا c'est pas un piercing, voilà c'est un faux piercing comme ça. Et puisque انا الشقه ملاله j'ai essayé de faire ça et puisque j'ai adoré et j'ai adapté et ما طلعوليش في راسي قلت مع راسي صافي هذا هو piercing parfait à faire اللي هو لو كونش. ندوزو دابا tout ce qui est technique ولا tout ce qui est hygiène وداك التخربيق. alors انا مشيت درتوه عند فابرينك هنايا في روان. جو مي لو تروك هنايا لا باج هنايا اي ميم في الديسكريبشن. اول حاجه درت مع راسي باغا ندير ان بيرسينغ هي انني تو سامبلومون مشيت في جوجل بحال اي واحد باسكو جو كوني با انا دي جون هنايا اللي داروا دي بيرسينغ. قلبت جوجل لقيت جوج ديال لي ستوديو بيرسينغ اي تاتو بيان سور باسكو كيمشيو انصامبل اللي زوينين في روان واللي الناس كيقولوا عليهم زعما دي تروك زوينين. مي يافي با دو كومونتير نيجاتيف ني ريان دو تو. ما تمشيوش ديما غير لا باج ديال لو ستوديو سيروا جوجل اون بليس باسكو جوجل لي زافي اللي كيتحطوا فيهم ما كيكونوش فيسلي ولا ما كيكونوش فيك كيكونوا بصح. الوغ كو الا مشيتي لاباج ديال السيد بيان سور غيمسح لافي اللي بغا ولا في اللي ما بغاش غيخليه. دونك قلبت جوجل لقيت هاد الجوج اي ابري جو شوازي سولوي لا بيرمون او فيلينغ الحق الله باسكو بجوج بيهم كانوا مزيانين بزاف. Et j'allais le faire قبل من le confinement complètement. Mais ملي وقع le confinement تشدو les magasins وداكشي قلت مع راسي merde il me faut autre chose. heureusement Macron حلنا هاد اليوم بالضبط le 28 novembre حلنا لي كوميرس اي انا اون فوا سمعت ميركريدي كندير الديسكور ديالو اون فوا سمعتها مشيت ديريكتومون جو لي زي كونتاكتي فيسبوك و جي بري ان رانديفو. جو فولي اتر سيف prendre un rendez-vous le samedi. j'ai pris le rendez-vous ديالي à 15h et بحال شفتو كنا واقفين في الباب ديال لو بتي ستوديو اون اتوندون حيت كاين بزاف دابا ديال الحوايج اللي كيداروا بارابور ا كورونا منهم انه ما خص يكون واحد العدد بالضبط ديال الناس في واحد ليسباس بالضبط. دونك حنا بقينا على برا على ما نسينو الناس اللي داخل يخرجوا. من يخرجوا عاد دخلنا moi j'avais déjà un rendez-vous. مشينا حقت الله دخلنا لداخل زعما لا بيرسوز اللي تي extrêmement gentille. je crois راكم شفتوها extrêmement gentille, extrêmement patiente, très bienveillante. زعما ضحكه le sourire et essayer de me mettre à l'aise à 100%. du coup دخلنا شرحات لي de A à Z قالت لي comme quoi هاد البيرسينغ اللي غدير لي دابا ما غديرش ان نانو حيت نورمالمون بزاف الناس كيديروا ان نانو mais plutôt une barre. علاش comme ça va aider plus la cicatrisation et que comme quoi la cicatrisation prenait entre 6 semaines et 8 semaines هي en théorie يعني après tout كل واحد والحمو كي داير. انا لو تروك بوزيتيف عندي سي كو هاد البلاصه هادي عندي هاد الكريويجه هادي عندي رقيقه. دوكو لا فيريتي جي با eu énormément mal et هي elle a pas eu زعما mal à percer, c'était rapide. et داكشي علاش درناه تو سامبلومون. داكشي علاش شنو حبيبه داكشي علاش درناه. الوغ لا بروميير دي شوز راكم شفتوا داكشي كله كدير لك كتنقي لك بيان سور كدير لك بستيلو نقيتها فين بغيتي نتينا اكزاكتومون. كتحاول تشوف بارابور نيت لا ستركتور ديال طون اوري باسكو ابري تو الناس ماشي كلهم عندهم نفس الودنين. كاين اللي عنده دايره من هنا كاين اللي عنده رقيقه كاين اللي عنده غليظه كل واحد كي داير. دونك كتشوف زعما ابارتير ديال ودنيك فين يمكن له يكون البيرسينغ ايديالمون كوم سا ما يدير لا مشاكل لا والو في لا سيكاتريزاسيون. فوالا دارت لي وهي كتهضر معايا بحال اللي قلت لكم لا بيانفيونس داكشي. شرحت لي او ميم طون ليجيان شنو هي يفو فير. انا علاش كله مشيت ضافره شعري باسكو قريت سور انترنت كوم كوا يفو فير اتونسيون عندك شعر كيتشد فيه وداكشي سولتها الما دي كوم كوا وي سي فري ولكن يفو با زعما عاوتاني نكبروا القضيه بزاف. يفو جوست فير اتونسيون وصافي. يفو شانجي لي تيت دوريي يفو نيتوايي لو بيرسينغ ديالك. الوغ moi j'ai pris deux petits solutions. هادي سي اون سوليوشن لافونت et هادي سي اون سوليوشن جوست ديزانفيكتانت. هادي الاولى كتدار صباح وليل وموراها هادي سي با شير دو تو. هادو بجوج بهم ب7 اورو اي فيهم 250 مليلتر الوحده. فوالا دونك انا غادي نقابلو دابا شويه بشويه. يفو كي سيكاتريز بشويه عليه زعما ما غنقيسوش tranquillo par rapport الحرق لا دولور بحال اللي قلت لكم فرانشمون سيتي سوبورطابل. فاتي ما بكلكش عليك بزاف ولا بكلك عليك بزاف شويه يعني ما زودتش ديك بلاصتها. لا ما زودتش بلاصتها ان فيت حيت في الاول حيت هي الا كنتو زعما كيفاش نقول لكم سي با ريتاب. دابا هي كتاخذ الفنته كتحشي المره الاولى اي كتزيد تحشي المره الاولى كتحشي غير في اللحم دوكو صافي با مال. مي ملي كتكون كتحشي في الكارتيلاج اللي هي الحشيه هي بالزربه ما كاينش كتحشي كتسناو رابيدمون. مي نتوما يمكن لكم تحسوا لا دولور
كاين دو زيشيل الاولى اللي هي جوغ بحال الا قاصتك فلته ولا شي حاجه فوالا تكيتك ايتو الثانيه هي اللي بلو فوالا تحشي في الكارتيلاج اي لو بلوس زعما ان بتي بو بلو مال اليز هو فاش كتكون كتقاد لو بيجو هي اللي صافي ان بتي بو مال بلوس كو لو فوالا بلوس كو سو فير بيرسي هي اللي كتكون كتقاد لك لو بيجو باسكو كتكون بليصه يلاه مقاده ايتو وصافي هادشي اللي كاين. فرانشمون جو سوي très heureuse du résultat. J'attends avec impatience. فوقاش يمكن لي نلعب بلو بيرسينغ يعني نبدل لي بيجو داكشي دابا بور لانستون دابا واحد شهرين 3 شهور ما نقيسش فيه غنخليه بحال هكا سا مو فا فرانشمون واخا انا لا بليبار ديال مي بيجو سون دوري ماشي مشكل معزلين نخلص زعما بيناتهم 5 سيمين ولا 6 سيمين ماشي هي ولكن اون تيوري على حسب الحال دونك انا ما غاديش نقيس فيه. انا قلت لكم انا خوافه انا واحد السيده خوافه جي با انفي كسا سانفيك جي با انفي لافي جي با انفي تشد جي با انفي المهم غنخليه حتى نشوفو صافي ما بقالوش فين زعما يزيد عاد نزولو بوغ جوي افيك لي بيجو وصافي هادشي اللي كاين. فرانشمون جو سوي تري هوروز جو سي با هاد لا فيديو شحال جات فيها من دقيقه اي فرانشمون جي با انفي نزيد لكم حاجه اخرى باسكو هذا هو لو ليفينمون سونتر ديال اليوم وبغيت نزيد عليكم حاجه اخرى. ان طوكا حنا غادي نجلسوا ناكلوا دابا حيت فينا الموت ديال الجوع. هذه 3 العشيه 3 وي لا 3 شحال هذه وي 16h44 16h44 وحنايا مازال ما كلينا حتى حاجه مني فقنا فوالا ناري كاتاستروفيك ما كنديرش الكاسكيطه نهار الكاسكيطه دبرت راسي ما كلينا والو غنمشيو ناكلوا وصافي جو كخوا here's all the love the kisses and the hugs for you guys bye. and by the way الا كان عندكم دي كيسيون ديروهم لي في الكومونتير باش نجاوب لكم على كلشي. بيزو.